سلام سلام به همه دوستان. به همه شما سال نو رو تبریک میگم. امیدوارم یک سال پربار باشد برای هر یکی شما و درد و غم رو نبینید. طوری هم گفتم امروز در پراگ روزی استراحتی است رسما و پراگ دو عید رو تجلیل میکند. یکی هم عید سال نو است و دومی روزی مستقلیت یعنی استقلالیت. و طوری میبینید، نمیدونم دیدن میتواند یا نه، امروز همه مغازه ها در پراگ بسته هستند. کوچه سیر و دم است و فکرم بعد از دیروز که خیلی با هیاهوی گذشت مردم در خانه ها خوابند. این نفرانی هم که جوجوی در کوچه تلبندگی میکنند اصلا مردانی هستند که مای زده میباشند و دست به سوی رهگذران دراز میکنند. سال نو رو خیلی خوب جشن گرفتیم در کنار خانواده. البته روزی کاری نداشتیم، دیروزی امروز ما نیز استراحت داریم. خوب گذشت. اصلا سالی که گذشت سال بد نبود، سال پربار بود و امید میبندیم که سال نو نیز همین گونه خواهد بود. کی به تاجیکستان میایم؟ این در نصیب است برادر. هر وقتی خدا جایز دانست میرویم به تاجیکستان. من در مرکز پراگ هستم برادر فعلا، چون طوری هم گفتم امروز مغازه ها کار نمیکنند. یادتون باشد من برای شما وعده داده بودم که درباره نرخ و نوا معلومات خواهم داد، ولی متاسفانه فرصت پیدا نکردم و امروز همچنین امکانیت رو ندارم چون در مغازه ها بسته است. فردا نصیب دیگر باره شروع میکنیم با کار، با نیروی تازه، با ایده های تازه و البته امیدوارم که همه شما رو بازم خواهیم دید. سال من که خوب گذشت، سال نو رو خوب تجلیل گرفتم، اما سال شما چه خیلی گذشت؟ ولی شوهر دارم. سوالی که پیوسته از من میکنید، شوهر دارم، فرزند دارم. اگر سوالهای داشته باشید در مورد دیگر موضوع ها
حالا فرصتی دارم و میتوانم برای شما پاسخ بدیم. در اینستاگرام راستی گپ میخواهم فعال باشم، ولی صحیفه دارم اما متاسفانه دستم نمیرسه، چون میبینید من از سحر تقریبا از ساعت 5 صبح الکی در کار هستم تا طوری میبینید اول نوید بامدادی را آماده میکنیم، بعد سرخط خبرها را، بعد برنامه اخبار. دیگر فرصتی نمیرسد که من به صحیفه های خصوصی که دارم در اونجا مواد بگذارم، هرچند خیلی میخواهم. سوال بله، پرسید، از روی امکانیت پاسخ میدیم، چون بیشتری ها شکایت میکنید که من به سوال شما جواب نمیدم و میبینم که در شهرهای برنامه زیاد می نویسید. حالا فرصت است. معمولا این کوچه ها در روزهای دیگر خیلی سرودم است، اما امروز کوچه ها خالی است و قبل. سپاس. سال نو شما نیز برادر عزیز مبارک باشد. از این صبح بر وقت باید بگم که خیلی از کاربران عزیزی مفعال بودند و چندین نوارهای جالبی هم فرستادند از تجلیل سال نو تا بعضی از نوگانی ها در اون کشورهایی که بودند. برادر مجید، کدام سوال رو شما دیشب از من پرسیدید؟ میتونید تکرار کنید، چون شاید در خاطرم نمانده باشد. ولی امروز هوای اینجا آفتابی است، با قول یگان ابر هم نیست، 5 درجه گرم است. ساعت با وقت اینجا 13:52 است، یعنی با تاجیکستان 4 ساعت فرق دارد، با مسکو 2 ساعت. یک لحظه موسیقی هم هست اینجا، اگر خواستید میتونید کمی موسیقی هم بشنویم. خب من هم که مهاجر هستم، ولی چون در کشور خود که نیستیم، در خارج که هستیم، هر کسی که در خارجه هست نوبسته از اون که زندگی خوب دارد، کار خوب دارد، مهاجریم همه شما. تا ما آمده موسیقی هم تمام شد، متاسفانه بختمان اومد نکرد. زندگی در چیخ خیلی خوب است. مردمی فرهنگ دوست هستند، مردمی فرهنگ پرور هستند. اینجا رفتن به تئاتر خیلی رایج است، رفتن به سینما خیلی رایج است و باور کنید آدم هوس میکند وقتی میبینید که در روزهای استراحتی چگونه خانواده ها با فرزندانشان یک جایه هستند، به سیاحت میروند. سلام برادر فضل‌الدین. و اینجا پراگ است، دل چخیا. بله، برای سربازان یادم آمد، دیروز سوال داده بودید. همین گونه یک قرار بود یادم هست که هر نفری که سربازی میکند یا که به سربازی میرود با آنها قطعه از زمین جدا کرده میشود. راستی نمیدونم چرا بیشتری ها آنهایی که رفته بودند و چون این وعده رو قبل از رفتنشون گرفته بودند و چندین بار شکایت کردند که این قرارها اجرا نشدند. شاید در بعضی منطقه واقعا هم داده باشند قطعه زمین، خبر ندارم، چون اونهایی که به ما مراجعت کردن از زمره اون نفرانی بودند که گفتند وعده مقامات اجرا نشد. روز استراحتی طوری میبینید
با قدم زدن در کوچه میگذرد. در برای مناسبت، چون اینجا مهاجران رو اونقدر خود کشوری مهاجرپذیر نیست و من نمیتونم بگم که مناسبتی بد دارند با مهاجران. نه، مناسبتشون بی‌طرفانه است. به قول کسی با کسی کار ندارد، با چشم تحقیر البته نمی نگرد. هر کس کار خودش رو میکند. اینجا ملت های گوناگون رو میتواندید که آزادانه میگردند. اینجا فعالیت قانونی است، قانونی کار میکنید، زندگی میکنید، اندوز رو میسپارید. هوا در بالا هم طوری گفتم برادر علی خان امروز گرم است، کم ترک شمال دارد، 4 درجه گرم است و یگان ابر هم نیست. امروز سال نو با هوای آفتابی آغاز شد. شاید این هم یک فولی دیگر است. خیلی میخواستم برای شما مغازه ها رو نشون بدیم، ولی دفعه دیگر. خودش ما هم اگر میخواستید در کدام موضوع صحبت کنیم برام بنویسید و من کوشش میکنم با قدر امکانیت برای شما معلومات بدیم. ملت ها کدام زیادند؟ اینجا اوکراینی ها خیلی زیادند، ویتنامی ها خیلی زیادند، روس ها خیلی زیادند. اینجا خیلی مغازه های زیاد هم هستند که محصولات روسیه رو میفروشند. یعنی این محصولات هستند در آلمان آماده می شود، لیکن مغازه های روسیه است و شما میتونید اون محصولاتی که ما عادت کردیم در تاجیکستان بخریم و یا در روسیه، در اینجا نیز البته با صفت بلندتر، خب با نرخ قیمتتر میتوانید بخرید. کالیگولا، من سوال شما رو راستی گپ ندیدم. چی سوال بود؟ باری دیگر میتونید برای من تکرار کنید؟ خب برادر خوب، حتما که زندگی از وطن دشوار است. هر دم به یاد وطن دل میتپد، به یاد میارید اونجایی که بزرگ شدید، اونجایی که مکتب رفتید، اونجایی که در دانشگاه تحصیل کردید، سواد آموختید، اولین نان خود را پیدا کردید، اونجایی که هر سنگش آشناست. همون گونه که گفتم، هر قدری که در خارج زندگی شاهانه نداشته باشید، بازم وطن است. یک اصطلاح مردمی هم هست به قولی که خون میکشد. تشکر زیاد برادر عزیز. برای شما نیز سال خوبی را تمنا دارم، به هر یکی شما. واقعا خیلی میخواهم که مشکلاتی که زیاد است، این مشکل ها در سال کهن بمانند و زندگی بهتر و بهتر شود. من دانشگاه دولتی رو ختم کردم، دانشگاه ملی در دوشنبه. اگر به قول مردمی در جزیره، فاکولته روزنامه‌نگاری و ترجمانی. مشکلات در همه جا هست برادر، در مهاجرت هم هست، در اروپا هم مشکلات هست. فکر میکنم با همدستی و
خوکی وطن از تخت سلیمان خوشتر 100% خوشتر است. کدام بانک رو باز کرده است برادر خدم قربان خبر ندارم. نه امروز در پراگ روز استراحت است. طوری گفتم دو عید رو جشن میگیرند، هم روزی سال نو و هم روزی استقلالیتشون رو. و طوری میبینید اینجا روزی استقلالیت خپ و خاموش میگذرد. این گونه با تنتنه نیست. مردم مثلا در خانه هستند بعد از دیروز که خیلی با شوق سال نو رو تجلیل کردند. امروز استراحت میکنند. نه اصلا خبر ندارم درباره بانکی ملکه برادر. بله برادر سفر من سال نو رو قید کردم. واقعا میبینم که سالهای اخیر کمتر درباره سال نو صحبت میکنیم. میبینم که سالهای اخیر جامعه تاجیکستان به دو تقسیم شده است. نفرانی هستند که میگن جشن گرفتن عید سال نو حرام است به قوله و ما نباید جشن بگیریم چون عید مسلمانی نیست. برادران عزیز دخترش گپ سری عید مسلمانی نمی رود. بله این پایان آمدن سال است، یعنی این روزی تقویمی است، یعنی ما از یک سال به سال دیگر میگذاریم و اینجا عید مسیحی و عید مسلمانی ندارد. این یک روزی است که روز شادی است چون سالی که گذشت ما اون و با نقشه های نو می رویم به سال نو. باید در هر روزی که خداوند برای ما می دهد ما در این روز خرسندی کنیم و به همدیگر آرزوهای نکنیم، همدیگر رو تحقیر نکنیم، نگوییم که ایدی من هست و ایدی تو نیست. مهم است همه که متحد باشیم. جعفر باشد به برادر جعفر سلام میرسونم. چی رو در نظر دارید که به اندازه تاجیکستان نیست برادر؟ بله واقعا ما باید متحد باشیم. وقتی که دیدیم یک نفر در یک جا کامیاب شد باید کوشش کنیم که به نفری که دستنگر است اگر امکانیت کمک داریم دست کمک دراز کنیم. اگر خودمان جای کار خوب پیدا کنیم کوشش کنیم که یک نفری که در بر ما هست و بیکار هست کوشش کنیم که او را صاحب جای کار کنیم، نه اینکه کمی از ما نفر بالاتر اگر رفت تحقیر کنیم، تنقید کنیم، طعنه کنیم. برای چی میبینیم که در بعضی کشورها مثلا در اروپا هم بعضی ملت ها زیاد هستند که موفق هستند، جایهای کار خوب دارند. برای که وقتی یک نفرش اومد کوشش میکند یک هم دستگیری میکنن، یعنی مهم دستگیری کنیم هم دیگر رو. اینجا هم یکی از استانسیه های متروی پراگ هست. اینجا معمولا هر روز پر از سیاحان است ولی اینجا نیز امروز کم آدم طوری میبینید. متاسفانه من کامنتاری های شما نمیبینم. اگر دوباره پیدا شد باز خلاصه باید با هم اتفاق باشیم طوری میگن، چون پیروزی از اتفاق خیزد به قوله. اون در اون طرفی رو هم یکی از مرکزهای تجارتی بزرگ پراگ هست. یگان روز اگر خدا خواست من حتما برای شما بیشتر معلومات میدم دربارش.
ман намедонам чаро шарҳҳои шумо дигар дида намешавад. Агар саволе додед, ман ҳоло хондан наметавонам. дигар намебинам. На, чӣ ба ман навиштед? хуб, сипос мегӯям аз ҳамаи шумо, ки дар ин суҳбат бо ман будед. Ва агар ҳар суоле доштед, ки мехостед ман дар суҳбатҳои баъдӣ барои шумо бигӯям, барои ман бинависед. Ман кӯшиш мекунам ба суолҳои шумо дар суҳбатҳои баъдӣ ҷавоб бидиҳам. як саволе додед, апай шаҳло мехоҳам, метавонем дар Прага кор биравем. Метавонед ба шарте ки агар битавонед раводиди корӣ инҷоро дастрас кунед, ки хеле кори мушкил аст. Ва бозам такрору бо такрор мегӯям, ки Чехия аз зумраи кишварҳоест, ки муҳоҷирпазир нест. яъне муҳоҷиринро қабул намекунад нисбат ба гӯем олмону дигар кишварҳое, ки зиёд ҳоло муҳоҷиринро қабул кардаанд. не, ман танҳо нестам, бо фарзандонам ҳастам, бо оилаам ҳастам ва онҳо каме дуртар аз ман сайру каш дорам. дар бораи гӯшти ҳалол, бале ҳаст. Инҷо чанд мағозаи арабӣ ҳаст. Мағозаи арабӣ ҳаст, ки 2 ё 3 агар хато накунам, ва мо бештар аз 3 сол аст ки дар инҷо зиндагӣ мекунем ва гӯштро танҳо аз он мағоза мехарем, чун ба қавли шумо гӯшти ҳалол аст. Унҷо ҳам ҳасиб метавонед пайдо кунед, ҳам нонҳои чапотиву дигар маҳсулоти худӣ. дуруст аст бародар Муҳаммад Амин. Бояд барои рост ҳидоят кунем, на бо таъхир, на бо пас задани касе. Чун ман намедонам, ман ҳар бор мегӯям, зиндагӣ имрӯз ҳастем, фардо нестем. Ва ягона коре, ки дар ин дунё аз мо метавонад боқӣ бимонад, на давлату, на сарвату, на бойгарӣ, балки номи нек аст ва ҳарфҳои хуби мост. ҳамон нафареро агар дасташро гирифтем, ҳамон номи нек мемонад. ташаккур, бародар добрый человек. бародар Сафар, ман 3 фарзанд дорам, 3 писар дорам, шукри худо. се қаноти ман. Майя, бале, ман шаҳрванди Тоҷикистон ҳастам ва шаҳрванди Тоҷикистон мемонам. сипоси фаровон, бародар Мерседес, номатонро намедонам. худо агар шумо низ фарзанд дошта бошед, шумо ва фарзандотон умри дароз бубинед. бародар Раҳимӣ, 100% бо шумо низ розӣ ҳастам. дуруст аст, бале ҳар ноне ки мехӯрем бояд нони ҳалол бошад, бо заҳмат бошад, виҷдонамон баъдан азоб надиҳад. сипос Данғара Сити. фикр мекунам беҳтаринҳо низ ҳастанд, дигарон низ беҳтарин ҳастанд, вале ман кӯшиш мекунам ки ҳамеша бо шумо наздик бошам, бо шумо бинандагони бениҳоят азизи мо бо забони сода ҳарф занам, аз дарди шумо бигӯям. чун бовар мекунед,
وقتی هر گزارشی که پخش میکنیم من هر اون گزارش رو از مغز و استخوان خودم میگذارم. یعنی هر قهرمانی که درد دارد این دردی من است، هر قهرمانی گزارشی که خوشبخت است این بخت من است. و وقتی همین چیز رو احساس میکنید بیننده نیز میبیند این رو و احساس میکند. من اون طرف راه میگذارم اگر تراموای نباشد. این کس شعله گلخوجانه. بله. سپاس برادر بخا. هر یکی ما زبان شیرین داریم، باید همون زبان شیرینی خودمان را استفاده کنیم. برادر یعقوب، من چخیل به رادیو زودی به کار در اومدم. من 18 سال پیش به رادیو زودی به کار در اومدم و کارم رو نخست از به حیث تجربه آموز شروع کردم. اون وقت در کورس سیوم دانشگاه تحصیل میکردم و اینک طول 18 سال است که من در همین رادیو فعالیت میکنم. اول در رادیو کار میکردم، اون وقت تلویزیون نبود، حالا طوری میبینید در برنامه تلویزیونی. سپاس برادر فرهاد. تمنای من نیز برای شما همین است. ولی احتیاط کردم از تراموای. واقعا تراموای های اینجا خیلی خطرناک هستند چون اینها نمیستند و خدای نکند اگر شما نادیده بگیرید میتواند با فلاکت انجام بیابد، زیرا خبرها هر روز تقریبا زیاد است در اینجا از صدمه هایی که توسط تراموای می شود. بعضا تراموای ها برمیخورند. برادر محمد امین، نام خداوند همیشه در زبان من هست. صبح من با نام خداوند شروع می شود و شام من با نام خداوند پایان می یابد، چون هر دار و ندار ما از خداوند است. برادر سلطان، نه در پراگ بارون نیست، در پراگ هوا برعکس آفتابی و بی ابر است. با فکرم مرکز تجارتی حالا باز است ولی بعضی از مغازه هایش کار نمی کند. اما من می درایم و می بینم اگر کار کرد، وقتی ما اومد کرد بعضی از مغازه هایش رو می بینم. پراگ واقعا شهر زیبا است برادر رحیمی، واقعا زیبا است. مهم از همه آرام است. من در دوشنبه به دنیا آمدم برادر سفر. در دوشنبه به دنیا آمدم، در دوشنبه بزرگ شدم. خب اینجا مرکز تجارتی پراگ است، نامش پالادیوم. به فرق از بیرون که سرتر است، به هر صورت اینجا گرم. سپاس برادر محمد امین. اگر میبینید در مغازه هاش بسته هستند، ولی دیدید مغازه هاش بسته هستند، هر جایی که همین نوشتجات سرخ رو میبینید یعنی معنیش با چخی است سلیوه، یعنی تخفیف. با روسی سکیدکا. اینجا تخفیف دارن. برادر دنقره سیتی معاش به زندگی میرسد، شکایت ندارم. بعضی از مغازه ها کار میکنن اینجا از روی قانون. مغازه هایی که از 200 متر کوادراتی بیشتر هستند حق کار کردن رو در روزهای استراحتی ندارند. در روزهای جشن ها، منظورم استراحتی نه جشنی، میتوانند جریمه شوند. اونایی که خردتر هستن البته مغازه هاشون باز است.
забони чехиро баъзе ҳарфҳояшро медонам, баъзе аз калимаҳояшро. Медонед забони чехӣ бо забони русӣ монанд аст баъзе калимаҳояш. Масалан, власи яъне му бо забони русӣ мешавад волосы, дар забони чехӣ бошад власи мегӯянд. сиёҳ яъне чорни дар забони русӣ, дар забони чехӣ мешавад черни. ба ҳамин монанд калимаҳои зиёде ҳастанд, ки ба ҳамдигар шабоҳат доранд ва агар шумо забони русиро бидонед, омӯхтани забони чехӣ ба шумо мушкил нахоҳад буд. ана ин мағозаи варзиширо ки мебинед, инҷо тахфифаш 50% аст. ман ягон рӯз барои шумо махсус мағозаҳояшро, имрӯз не, чун имрӯз аксарияти мағозаҳо маҳкам аст, ман махсус медароям ва барои шумо дар бораи мағозаҳояш маълумот медиҳам. бале, гуфта будам қимат аст, инҷо мерасад. ҳама чиро дар хотир мегиред, не? мерасад ба иҷора. сару либос медонед қимат аст инҷо. ман гоҳе мегӯям, ки сифаташам чандон хуб нест. Масалан, мағозаҳое ки дар инҷо ҳастанд, брендҳое ки дар инҷо ҳастанд, ҳамин брендҳо дар олмон низ ҳастанд. вақте мо дар олмон будем ва ба ҳамин ширкатҳо даромадем, унҷо сифати мол ҳам фарқ мекард. яъне ҳамон мағозаҳо, вале сифаташ беҳтар. инҷо тавре ба назар мерасад, сифаташ чандон хуб нест, ҳарчанд нархаш арзон нест. ва гоҳо ман мегӯянд, бо ин нархе ки дар инҷо як курта мехаред, метавонед дар тоҷикистон чанд сару либос бихаред. бале, ман дар боло гуфтам, ки шавҳар дорам, бародар Мусоев. бародар Раҳимӣ, рости гап, нархи чормағзро шумо дар назар доред? надидам, аммо ҳатман мебинам ва барои шумо хоҳам гуфт. инҷо пулис мегардад. дар бораи пулис шумо пурсидед, фарқияташ аз пулиси Русия. пулис мегардад, вале кор надорад. бале, худи манро низ чанд бор дар метро ё дар ду бор, агар хато накунам, дар ҳамин беш аз 3.5 соли ки ман дар инҷо ҳастам, бо адабона омаданд ва ҳуҷҷат пурсиданд. ҳуҷҷатро нишон додем ва рухсат карданд. инҷо низ ҳуҷҷат метавонанд бипурсанд. инҷо ҳеҷ мушкилот надорад. вақте шумо қонунӣ зиндагӣ мекунед, инҷо ҳеҷ кас ҳам баҳс намекунад. меоянд, ҳуҷҷат мепурсанд, ҳуҷҷатро нишон медиҳед, онҳо шуморо ҷавоб медиҳанд. инҷо вақте пулисашро мебинед, эҳсоси амният мекунед, на ин ки метарсед. не, ҳаргиз чунин нест. бародар Данғара сити шумо метавонед сабт кунед. зимнан ҳар касе ки мехоҳад мушкилоташ дар озодӣ видео нашр шавад, шумо метавонед мушкилоти худро дар видео сабт кунед, дар рӯбарӯи видео, ва бигӯед чӣ мехоҳед гуфтан ва ба мо бифиристед ва мо кӯшиш мекунем, ки онро нашр кунем. мутаассифона, бародарони азиз, хеле мехоҳам суҳбатро бо шумо идома бидиҳам, аммо мисли ки заряди телефони ман тамом мешавад ҳоло ва метарсам, ки худоҳофизӣ накарда бо шумо телефонам хомӯш мешавад. аз ҳамин хотир ман бояд бо шумо ҳаминҷо худоҳофизӣ кунам, аммо бо умеди суҳбатҳои бештар. албатта фардо ман ҳамаи шуморо бозам дар озодӣ видео мунтазирам, аммо дар рӯзҳои истироҳатӣ ман боз метавонам бо шумо суҳбатҳо дошта бошам. барои шумо рӯзи бобарор мехоҳам. дар бораи хитоиҳо бале зиёд ҳастанд ва мо метавонем боз дар суҳбатҳои дигар дар ин бора барои шумо маълумоти бештар бидиҳам.
خلاصه سال نوتون بار دیگر مبارک عزیزان. هر جای دنیا که باشید صحت و سلامت باشید. همه شما را دوست می‌دارم، همه شما را احترام می‌گذارم. تا ملاقات های بعدی، خدا نگهدار شما.